يقول يوم من الايام هذول اخوان اثنين، واحد اسمه شعيط وواحد اسمه معيط. هذول يمشون على حب الله، بس ما الى الدنيا بيهم، ما الى الدنيا بيهم، لا عندهم خبزه، لا عندهم لقمة، لا عندهم مأوى، هدومهم مرثه، واجوا يتمشون. قال له اخويا احنا اجبنا على ديرة، لكن الديرة اللي اجبنا عليها احنا مو اثنين انطب لنا على معزب، احنا اخويا منا وانت فارق كل من يطش له، يا هل يلقى شغل ويا هل يصير بحال زين يودي على صاحبه، واذا ما لقينا احنا بعد كل من هسه اخو نصير ثقل على المعزب اذا نروح اثنين. في امان الله، في امان الله. تحاببوا وتشابقوا وتباكوا خوان وبعوز، مشوا. خو من مشوا ذاك اليوم شعيط الكبير وقف بباب القصر مال الملك مال هذا السلف، تناشد وياهم. شعيط ضخم صاحب شوارب، رمانة كتفها كبرها كفر مثل ما يقولون. صاح عليهم الملك قال لهم ها شنو اللي بالباب؟ قالوا له سيادة الملك هذا سائل، هذا يريد حاجة. قال لهم ودوا عليه. شافان اجى بيباوع عليه الملك هالشكل كسرت رقبته. قال له ابوي انت تعال شغلك وياي تشتغل، خليك حماية وراي. خلاه حماية. شاف شعيط صدق وياه بعمله واخلص اليه ودلاه على الخطط ووجهه، صار مستشاره. من صار مستشاره قال له يابا انا اريد اموت وخاف اموت، انا عندي بس هاي البنية تاخذها انت، شعيط ما تغلى عليك. الملك توكل بالله انتقل الى جوار ربه، وشعيط خذ البيت. من خذ البيت ليلة بيوم صبح ملك، صبح ملك صدر قرارات بلي لوقله. من صدر قرارات بلي لوقله معيط خطيه نفس الوضع تعبان ما تحسنت حالته اخيه، جاب النشد لحد ما وصل على هذا الباب. سوى ينشد على اخوي، قالوا له عمي اكو بهذا الاسم اكو شعيط، بس عمي مو تعبان، هذا ملك، ملك القرية الفلانية. قال لهم عمي ودوني اليه، بس اخوي ملك شلون صار ملك؟ المهم وصلوا له، وصل له دخل عليه قال له اخوي شعيط انت؟ قال له خب اخوي انت معيط؟ قال له اي والله تشابقوا. اخوي شلونك شلون؟ قال له شو وصلك لهذا الحال؟ قال له بعد وصلت وانت؟ قال له انا على حطة ايدك. قال له والله اليوم اصير بخدمتك. معيط يقول له شعيط، شعيط يقول له معيط. قال له اليوم اصير بخدمتك، شو تريد؟ صدروا قرار يصير وزير الدفاع. ها والله صدق ها. يقول ومعيط ثغب بكى، قال له لا تبكي ابشر وانا اخوك، حطوه وزير المالية بالوكالة. يقول قام زاد، قام معيط يبكي حيل. قال له اخويا صدق تكذب، اخو ما تريد مكاني عمي، اعطيه شو اسمه، اعطيه وزارة الزراعة خله. هذا قام يبكي، قال له اخويا فهمني بكيك علي من؟ قال له والله اخويا انا ما ابكي على لا المالية ولا على الدفاع ولا على الزراعة، ابكي على هاي الناس اللي راح يقودها شعيط ومعيط فدوى روح لك.